سنڌ جي سلامتي جي نالي سان هڪڙو نثري نظم اسان کي ڏياريو ماڻيو روشنين جي شهر ڪراچي مان بهترين شاعره ڀيڻ شميم سومرو. رشتن ۾ اهو پيار ناهي رهيو جيڪو رشتن جي سونهن هوندو هو. فريب، ٺڳيون، ڪوڙ، منافقي رشتن جي ڳوٺن ۾ ائين ئي ڪاهي پيا آهن جيئن تاتاري، عرب، ارغون، ايراني ظالم قاتل سنڌ تي ڌاڙي هڻڻ لاء ڪاهي پيا هئا. اهڙين حالتن ۾ نيڻ ڳوڙها نه ڳاڙين اهو ممڪن ناهي. اي خدا منهنجي سنڌ کي سلامت رکجان. سنڌ جي سلامتي ئي اسان جي ۽ اسان جي نسلن جي سلامتي آهي.